سلام سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانالي بيتسب ببزالكم سلامكم بزح ترف يباللي انكو عدما نوشانالي بسلام مزاخم نيلو معنتي فيديو زهون كعا كم تلمد علتاو شرفي بسألي معراغا ويكعا بحوالا كندين هون نزبل حابيرنا كرينا سكع فيديو فتصامة نختكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعا لايك شر ناقوركم نختبرتاتعني بتحتنا إلاو لايك شر نتقورلي كابلبي إنا مسكنك يا مالتيو امباركز نيلو معن تلاتاو شرفي يكاتيت عسرت هلتا ويكعا فبراير عسرت تشعتات زرزر حاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينج يونايتد عرب أمريكا درهم سعود عرب ريال كويت جوردان بحرين وزت زوالنا هري سنة زانيحيت سنة مكتتال بمجمرة نريو ناي أمريكا دولاري كخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 253 قرش ندوي 00 سنتيمين كشرف كلو 100 دولار 15,300 نمزألو دولار بناي وقاقن بانكي 253 قرش ندوي 4 سنتيمين كشرف كلو 100 دولار 15,300 نروعان يمزألو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 293 قرش ندوي 3 سنتيمين كشرف كلو 100 دولار 19,330 يمزألو مالتيو قاتلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا نقد بانكي 281 قرش ندوي 25 سنتيمين كشرف كلو 100 يورو 10,125 قرش يمزألو يورو بناي وقاقن بانكي 283 قرش ندوي 15 سنتيمين كشرف كلو 100 يورو 10,315 قرش يمزألو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 328 قرش ندوي 16 سنتيمين كشرف كلو 100 يورو 22,800 قرش يمزألو قاتلنا نريو ناي سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 294 قرش ندوي 8 سنتيمين كشرف كلو 100 ناي سويس فرانك 19,480 يمزألو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 299 قرش ندوي 6 سنتيمين كشرف كلو 100 ناي سويس فرانك 19,960 يمزألو ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوا ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت 305 قرش ندوي 10 سنتيمين كشرف كلو 100 ناي سويس فرانك 15,000 قرش يمزألو قاتلنا نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 110 قرش ندوي 10 سنتيمين كشرف كلو 100 ناي كندا دولار 11,000 قرش يمزألو ناي كندا دولار بناي وقاقن بانكي 110 قرش ندوي 54 سنتيمين كشرف كلو 100 ناي كندا دولار 10,354 قرش يمزألو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 241 قرش ندوي 12 سنتيمين كشرف كلو 100 ناي كندا دولار 14,100 قرش يمزألو مالتيو قاتلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 206 قرش ندوي 3 سنتيمين كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,630 يمزألو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 208 قرش ندوي 10 سنتيمين كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,820 يمزألو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 236 قرش ندوي 4 سنتيمين كشرف كلو 100 ناي أستراليا دولار 13,640 يمزألو قاتلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي النات بانكي 23 قرش ندوي 7 سنتيمين كشرف كلو 100 ناي تشاينا يوهان 3,370 يمزألو ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 27 قرش ندوي 59 سنتيمين
كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتشحن 795 قرشن يمزألو قاتيلنا نريو ناي انجليز باوند سترلينج يكخون ناي انجليز باوند سترلينج بناي ايثيوبيا نقد بانكي 303 قرشن ندوي 55 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 20355 قرشن يمزألو باوند بناي وغاقن بانكي 309 قرشن ندوي 4 سنتيمن كشرف كلو 100 باوند 904 يمزألو باوند بناي ايثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 306 قرشن ندوي 9 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 26,9 قرشن يمزألو اسكاب هذه كنريو زنحنا ناي أوروبا هاجرات يبسل نيرو قاتيلا نريو خاني ناي عرب هاجرات يكخون مالتيو قدمنا ناي عرب هاجر مسكارنا لايك شرب مقباركم الرقاقزو مالتيو دقع بيت وي معري الشي كامني عرب هاجر قدمنا نريو اتهوى علبنا أبقدامي درجة تساريعات تركب بخبار التشرف ناي كويت دينار يكخون ناي كويت دينار بناي ايثيوبيا نقد بانكي 409 قرشن ندوي 00 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 49 شحن 300 يمزألو ناي كويت دينار بناي وغاقن بناي أورميا بانكي 500 قرشن 7 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 5 شحن 7 قرشن يمزألو ناي كويت دينار بناي ايثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 631 قرشن ندوي 4 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 33 شحن 104 يمزألو مالتيو قاتيلنا نريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي ايثيوبيا نقد بانكي 41 قرشن ندوي 65 سنتيمن كشرف كلو شحن ناي دبي درهم 41 شحن 65 قرشن يمزألو ناي دبي درهم بناي أواش بانكي 44 قرشن ندوي 10 سنتيمن كشرف كلو شحن ناي دبي درهم 44 شحن 10 قرشن يمزألو ناي دبي درهم بناي ايثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 52 قرشن ندوي 64 سنتيمن كشرف كلو شحن ناي دبي درهم 52 شحن 64 قرشن يمزألو مالتيو قاتيلنا نريو ناي سعودي عرب ريال يكخون ناي سعودي عرب ريال بناي ايثيوبيا نقد بانكي 4 قرشن ندوي 32 سنتيمن كشرف كلو شحن ناي سعودي عرب ريال 4 شحن 32 قرشن يمزألو ناي سعودي عرب ريال بناي أواش بانك 34 قرشن ندوي 56 سنتيمن كشرف كلو شحن ناي سعودي عرب ريال 34 شحن 56 قرشن يمزألو ناي سعودي عرب ريال بناي ايثيوبيا بلاك ماركت يكعا بحاولا 51 قرشن ندوي 56 سنتيمن كشرف كلو شحن ناي سعودي عرب ريال 51 شحن 56 قرشن يمزألو قاتيلنا نريو ناي أومان ريال يكخون ناي أومان ريال بناي ايثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 500 قرشن ندوي 7 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 5 شحن 307 يمزألو قاتيلنا نريو ناي جوردان دينار يكخون ناي جوردان دينار بناي ايثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 372 قرشن ندوي 7 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 27 شحن 307 يمزألو قاتيلنا نريو ناي بحرين دينار يكخون ناي بحرين دينار بناي ايثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 510 قرشن ندوي 9 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 51 شحن 309 يمزألو مالتيو ناي لو معنتي علتهاوي شرفي يكاتيت 10 ويكعا فبراير 19 كمزي يمثل نيرو دقع بيتو هاي معري اسكع فيديو تتسامن استخداتلكمني كابل بنا مسكم كويا شير لايك سبسكرايب مقبار دوما كاير الساعة مالتيو ياو انقدي سعود عرب تركو حزخا بخندي تحولوا لهم ننزل كعاني حسب رأيتكم أكومنت صحفوا لنا مالتيو كبرات حواتي مكنياتهم تحدث فلتو تحدث أي فلتونا نسخاتكم حبريتها توهاو تفكرنا حبريتها خندزي أوزي بوثا حاوي لكم ياهو تخيلكم سلك أدرب بمزحف حبريتها توهاو نرجع بيتوي معري تعمي اسفتوكم من زخبركم بخالي فيديوز كعد مزاكم سسنايو باي باي.